وأيضا ما تم إطلاقه عن طريق بنك البحرين المصرفي، واللي أطلق القروض الخضراء، واللي هذا احنا نشجعها أن اللي راح يتجه أنه يطبق الاقتصاد الأخضر ويطبق هذه المعايير تكون له قروض ميسرة وطويلة الأمد عشان تفعيل هذه المبادرة.